مزن وزیر شہباز شریف ءَ گوشتگ کہ ہچ پاکستانی جناح ہاؤس ءَ سوت نہ کنت، اے ناشرکار ءُ پاکستانی کار انت۔ 9 مئی ملک ءِ تاریخ ءِ بدترین ویل انت، انچو کہ دژمناں زیارت ءَ قائد ءِ لوگ ءِ سرا ارش کتگ ءُ لوگ تباہ کتگ، ہمے وڑا لاہور ءَ جناح ہاؤس سوچگ بوتگ۔ ہچ پاکستانی اے کار ءَ کت نہ کنت۔ پنجاب ءَ گچینکاری کنائینگ ءِ فیصلہ ءِ ہلاف ءَ بنجاہی سرکار ءِ نیمگ ءَ الیکشن کمیشن ءِ دوبر جاری ئیں درخواست ءِ سرا سپریم کورٹ ءَ نبشتہی پسہ جم کنائینگ بوتگ۔ جم داتگیں پسہ ءَ بنجاہی سرکار ءَ آمدگس ءَ سپریم کورٹ ءَ 14 مئی ءَ گچینکاریانی فیصلہ ءِ سرا دوبر چاری ءِ دزبندی کتگ۔ پسہ ءَ گوشگ بوتگ کہ پلگاریں گچینکاری کنائینگ ءِ آئینی ذمہ واری الیکشن کمیشن ئیگ انت۔ دری کارانی وزیر بلال بھٹو زرداری ءَ گوشتگ کہ ہندوستان سلامتی کونسل ءِ منگ نامانی سرا عمل بہ کنت۔ جی-20 ءِ دیوان ءِ سروکی ءِ بستار ءَ ہندوستانی وتی پوزیشن ءِ ناجائزیں فائدہ ءَ چست کنگ ءَ انت۔ من اولی دری کارانی وزیراں، آزاد کشمیر ءِ قانون ساز اسمبلی ءِ دیما تران کنگ ءَ انت۔ سپریم کورٹ ءِ نیمگ ءَ حق دو تحریک ءِ سروک مولانا ہدایت الرحمان ءِ ضمانت ءِ منظوری بوگ ءَ 5 روچ گوستگ، بلے انگت ءَ آ رہا نہ بوتگ۔ مولانا ہدایت الرحمان ءِ ضمانت سپریم کورٹ ءَ 18 مئی ءَ منظور کتگ، بلے انگت ءَ گوادر ءَ لاک اپ ءَ انت۔ مولانا ہدایت الرحمان ءَ مروچی ہندی آمدگس ءَ پیش بوتگ۔ آئی ءَ گوشگ بوتگ کہ سپریم کورٹ ءِ نیمگ ءَ نبشتہی منگ نامہ ءِ سر بوگ ءَ پد آ ضمانت ءِ سرا رہا کنگ بیت۔ پسنی ءِ دمگ گانو کلانچ ءِ جاہمنندانی دمگ ءِ بازیں مردمانی خلاف ءَ زہرشانی برجاہ انت۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ بازیں مردم مئے مال ءُ ملکتاں زور برگ ءَ انت۔ پریس کلب ءِ دیما زہرشانی کنان ءَ آہاں گوشتگ کہ انتظامیہ چریں زوراوراں مئے ملکت ءُ ماڑیاں پہ زور پلگ ءَ انت۔ اوستہ محمد ءِ دمگ تھانہ گنداکا ءِ سیمسراں سلاہ بندیں مردماں تیرگواری ءَ یک مردمے بیران بوتگ۔ ویل ءَ پد ملزم جستگ انت۔ ویل ءِ سوب کوہنیں دشمنی یے گوشگ بوگ ءَ انت۔ خاران ناروے دگ پنڈ ءِ کمی ءِ سوب ءَ سرجم ءَ جوڑ نہ بوتگ۔ اے دگ نہ ایوک ءَ خاران شہر ءَ گوں بازیں میتگاں ہمگرنچ کنت، بلکیں کراچی ءُ ایدگہ مزنیں شہراں چہ ہمے دگ روت۔ دگ ءِ پرشت ءُ پروش بوگ ءِ سوب ءَ مہلوک تکانسر ءُ پریشان انت۔ خضدار ءَ پیرا میڈیکل اسٹاف ایسوسی ایشن ءِ نیمگ ءَ زہرشانی درشان کنگ ءُ روانک کشگ بوتگ۔ روانک چہ ٹیچنگ اسپتال ءَ در اتکگ ءُ پریس کلب خضدار ءِ دیما آسر بوتگ۔ زہرشانی کنوکاں گوشتگ کہ پیرا میڈیکل اسٹاف شپ ءُ روچ کار کن انت، مہلوک ءِ خدمت ءَ کن انت، بلے وہدے مراعات ءِ گپ کیت گڑا آہاں ہچ وڑیں مراعات نیست۔ گوادر ءَ مکی مسیت ءِ نزیک ءَ شارٹ سرکٹ ءِ سوب ءَ گد ءِ دکان ءَ آس لگتگ۔ آس لگگ ءِ سوب ءَ دکانداراں مزنیں کساسے ءَ تاوان بوتگ۔ دکاندارانی گوش انت کہ واپڈا کارندہانی نااہلی ءِ سوب ءَ آس لگتگ ءُ مارا تاوان بوتگ۔ اگاں واپڈا پہ اے دمان ءِ واستا لین بند بکتیں، مارا اے وڑا تاوان نہ بوتگ ات۔ کلات ءِ دمگ غریب آباد ءِ نزیک ءَ زاہ کور ءَ گوستگیں سال ءَ ہار ءِ سوب ءَ مزنیں کساسے ءَ تاوان بوتگ۔ کور ءِ کپتگیں پیل ءِ پادگ انگت ءَ کپتگ انت۔ چہ ایشی ءِ سوب ءَ لیگاریں آپ جم بوگ ءَ انت۔ لیگاریں آپ ءِ سوب ءَ دمگ ءِ سنٹی گیش بوتگ ءُ مہلوک وڑ وڑیں نادراہانی آماچ انت۔ شہداد کوٹ ءَ گوستگیں 4 ماہ ءَ دمگ ءِ مردماں سل ءُ لیگاریں آپ کارمرز کنگ ءَ لاچار انت۔ محکمہ پی ایچ ای، ضلع انتظامیہ ءُ ایدگہ واکدار سرجم ءَ بے توار انت ءُ ہچ وڑیں گامیج زورگ ءَ نہ انت۔ چہ ایشی ءِ سوب ءَ دمگ ءِ مہلوک وڑ وڑیں نادراہیانی آماچ انت۔ مزن وزیر شہباز شریف ءِ سروکی ءَ ایمنی ءِ جاورانی سرا دیوانے بوتگ۔ دیوان ءَ سیاسی شخصیت، چاریں صوبہانی سروزیر ءُ ایدگہ واکدار بہر زرتگ۔ دیوان ءَ پنجاب سرکار ءَ 8 مئی ءِ بابت ءَ دزگیری ءُ کاروائی ءِ میان ءَ رپورٹ پیش کتگ۔ مزن وزیر ءَ گوشتگ کہ ہچ بے گناہ سزا دیگ نہ بیت، بلے مجرماں ہرچ وڑا سزا دیگ بیت۔ کوئٹہ ءِ فاطمہ جناح اسپتال ءَ دو نادراہ کانگو وائرس ءِ تصدیق بوتگ۔ اسپتال ءِ انتظامیہ ءَ کانگو وائرس ءِ دو نادراہانی تصدیق کتگ۔ دو کیسانی دیما آہگ ءَ پد کوئٹہ ءِ جناح اسپتال ءَ اے ماہ ءَ کانگو وائرس ءِ نادراہانی کچ 16 ءَ سر بوتگ۔ سید کارانی بنجاھی وزیر رانا ثناء اللہ ءَ گوشتگ کہ عمران خان مروچی ترس ءُ بیم ءِ آماچ انت۔ جیلاں روگ ءِ واستہ گوستگیں 4 ماہ ءَ مردماں کارمرز کنگ ءَ انت۔ پی ٹی I ہما وڑا جوڑ کنگ بوتگ، ہما وڑا ہلاس کنگ بیت۔ جماعت اسلامی ءِ امیر سراج الحق ءَ گوشتگ کہ پاکستان حاکمانی نااہلی ءِ سوب ءَ سچگ ءَ انت۔ یک نیمگے بے ایمنی ءُ دومی نیمگ ءَ گران نہادی ءِ آس ءَ مہلوک سچگ ءَ انت۔ من انچیں پاکستانے گندگ لوٹاں کہ نیزگاریں مردم وتی حق برسیت۔ من 3 روچ ءَ بلوچستان ءَ بوتگاں، بلوچستان ءِ سروزیر ءَ یک روچے ہم فون نہ کتگ۔ دیمپانی ءِ بنجاھی وزیر خواجہ آصف ءَ گوشتگ کہ نوکیں فوجی آمدگس جوڑ کنگ بوگ ءَ نہ انت۔ ہمے آمدگس ءَ مقدمہ چلائینگ بنت۔ ہستیں جاورانی تہا سیاسی سروک ءُ راہشون فوج ءَ نشانگ جوڑ کنگ ءَ انت۔ پی ٹی I ءِ سروک ءُ پیسریگیں مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ منا 80 درسد گمان انت کہ من پدا دستگیر کنگ باں۔ اے وہد ءَ ملک ءَ قانون ءِ حاکمی نیست۔ اے درستیں گامگیج ملک ءَ جمہوریت ءِ ہلاس کنگ ءِ واستہ کارمرز کنگ بوگ ءَ انت۔